السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ جی 24 تاریخ ہے، اٹھواں مہینہ 2025۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل دا بٹن دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو چا، نال لائک we کر ݙیو، نال شیئر وی کر ݙیو، تہاݙی مہربانی ہوسی۔ ٹھیک ہے، سب توں پہلے میرا کال نمبر لکھ گھنو، 0311 784 3734۔ 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ اللہ خیر کرے۔ اے ڈی ڈی پی ٻکریاں صرف ݙودھ آلیاں، پہلے ݙاندی ݙیہدے ہو، اے چوڳی، چوڳی چھڳی۔ ٹھیک ہے، اے ݙوجھا وارا ڳبھݨ ہے۔ ٹھیک ہے، 4 ماہ دی ڳبھݨ ہیوے، 4، 4.25 ماہ دی۔ ٹھیک ہے، ایندا قد وجود ݙیکھ گھنو۔ ٹھیک ہے، اے ملسی تہاکوں فائنل 1,15,000 روپے دی۔ کتنے دی؟ 15,000 روپے دی ایندی قیمت ہے، 1,15,000۔ انشاءاللہ تساں رابطہ کریسو، تہاݙے نال پیار محبت میں کر گھنساں۔ ٹھیک ہے، اللہ خیر کرے۔ ٻیا اے بریڈر، ٹھیک ہے، تساں پچھلی ویڈیو ݙٹھا ہوسی، میں قادر بھائی دے فارم توں گھن کے آیا ہم۔ اے ݙیکھو، اے ݙوندا ہݨ ہویا کھڑا ہے۔ ٹھیک ہے، ماشاءاللہ ٻہوں اچھا بریڈر ہے، ٻہوں ہی اچھا بریڈر ہے۔ ایندی جیڑھی قیمت ہے 1.5 لاکھ روپیہ۔ انشاءاللہ تساں رابطہ کریسو، پیار محبت ہی تھی ویسی تے انشاءاللہ تہاکوں میں ݙے وی ݙیساں۔ اگر تساں اے کہیں ٻکری نال گھنݨا چاہسو، ٹھیک ہے، کہیں ٻکری نال، وت وی تہاݙے نال انشاءاللہ جوڑے دی فل پیار محبت تھی ویسی۔ بھئی اے ٻکری، اے ݙوجھا وار ہے، 2.5 ماہ دی ڳبھݨ ہیوے۔ اے ݙیکھو ݙوجھا وارا، چوڳی چھڳی، ٹھیک ہے۔ اے تقریباً 1 لیٹر ݙودھ وی ݙے رہی ہے، ٹھیک ہے، 1 لیٹر ݙودھ وی ݙے رہی ہے، ڳبھݨ وی ہے، ٹھیک ہے، 2.5 ماہ دی، ٹھیک ہے۔ ایندی جیڑھی قیمت ہے، بالکل سستی قیمت ہے۔ ایندی قیمت ہے صرف صرف 90,000 روپے۔ کتنی؟ صرف 90,000 روپے۔ سکرین شاٹ مریسو تے انشاءاللہ سودا تھی ویسی۔ ٹھیک ہے بھئی، اے تریجھا وارا، ٹھیک ہے، ایندے ݙند ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو، اے تریجھا وارا ہے، ماشاءاللہ اے وی 4 ماہ دی ڳبھݨ ہیوے، ٹھیک ہے۔ ایندی قیمت ہے صرف 1,10,000 روپے۔ ایندا سکرین شاٹ مریسو تے انشاءاللہ پیار محبت ہی تھی ویسی تے انشاءاللہ تہاکوں میں ݙے وی ݙیساں، سودا ہی تھی ویسی۔ ٹھیک ہے، 4، 4.5 ماہ دی ڳبھݨ ہیوے، وارا تریجھا ہیوے۔ اے بیتل، ٹھیک ہے، اے بیتل نہیں، اے بربانی، ٹھیک ہے۔ ایندے ݙند کوئی نہیں، ݙند ہن لیکن گھسے کھڑن اے، ٹھیک ہے، ݙند ہن گھسے کھڑن، ٹھیک ہے، کوڑ نہیں کرݨا کسے نال، ٹھیک ہے۔ ایندی جیڑھی قیمت ہے، ایندی قیمت صرف 90,000 روپے۔ اے 4.5 ماہ دی ڳبھݨ ہے، تیار تھیندی پئی ہے۔ جوڑ کے ݙکھا حسن، ایندا حوانے ݙکھا۔ صرف صرف ایندی قیمت ہے 90,000 روپے۔ سکرین شاٹ مریسو، انشاءاللہ سودا تھی ویسی۔ اے مکھی چینا ٻکرا تے اے ٻکری، اے تہاکوں ملسن 1.5 لاکھ روپے دے، ٹھیک ہے، جوڑا ماں پتر، ٹھیک ہے، 1.5 لاکھ روپے دے ملسن۔ میرا ہک برادرانہ، بھائیاں والا مشورہ ہے کہ تساں ٻکری کتھاؤں وی گھنو، کہیں شہر توں گھنو، کہیں پاکستان دے کسے شہر توں گھنو، ٻکری تساں ڳبھݨ گھدی کرو۔ کیوں؟ تہاݙے اپݨے حساب نال او آوے، اتھاں ٻچہ ݙیوے، تہاݙے علاقے نال او روٹین نال ٻچہ ݙیسی تے انشاءاللہ تہاکوں ݙودھ وی ݙیسی، اچھا تہاݙے نال رہ وی ویسی۔ ٹھیک ہے، ویڈیو میری اچھی لڳے تاں لازمی میرے چینل کوں سبسکرائب کریسو، بیل دا بٹن دبیسو۔ ملدے ہیں تہاکوں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔